السلام عليڪم مائٽ. وعليڪم السلام. خوش آ چاڪ چڱو ڀلو. ٻيو خير لڳو پيو آ. خير لڳو پيو آ. ڏي هلو مامو خوش آ. ها خوش لڳو پيو آ. چاچو به خوش آ نه. سڀ خوش لڳا پيا آهن. ٻيو خير لڳو پيو آ. خير. ڀلا اهو ٻڌاء پڦي جيڪي بيمار هئي. اڙي پڦي يار ويچاري الله کي پياري ٿي وئي. الله الله جنت ۾ جاء ڏيندس. ڀلا ماسي خوش هئي. ها ڀاء اها ٽائيٽ لڳي پئي آ. ٻيو خير آ خوش آهين؟ طبيعت صحيح اٿئي؟ يار سڃاڻيانء ته ڪونه ٿو. هاڻي شهر ۾ آيو آهيان هل ته ڀلا چانهڙي پيارين. هٽ بس هڪڙو دل سان تون ڀاڪر پاء، ائين سمجهه تنهنجي مان چانهه پيتي ۽ ماني کاڌي. ڏاڍو پري کان سڪ لڳي آ ڀاڪر پاء. کوڙ ڀاڪر کوڙ کوڙ ڀاڪر. خوش چاڪ چڱو ڀلو. خير ڀاء خوش آهين طبيعت صحيح اٿئي خير اٿئي بدن ۾ طبيعت صحيح خير آ خوش آهين. ٻيو خير لڳو پيو آ امن امان لائيٽ مدن ۾. خير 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 آ. ابا ڇا ڀاڪر ايڏو ڀاڪر. هٽ ٻيو خير لڳو پيو آ. هاڻي منهنجو پنڌ پري آ هاڻي مان هلائي ٿو. ٺيڪ آ ڀاء. پوء ٻيهر اچجان ڳوٺ ماني تاني کائي وڃجان. ضرور ايندس ضرور. ٺيڪ آ. هاڻي مونکي اجازت ماشاءالله. ٺيڪ آ ٺيڪ آ. سڃاڻانس ڪونه هو الائي ڪير هو. ڏسان سهي يار بشني ته نه هو. ها اڙي ظلم اڙي پئسا منهنجا ڪڍي ويو. پئسا بجلي پئسا يار بجلي منهنجا ڪڍي ويو پئسا پئسا هاڻي هاڻي توهان سڃاڻيوس پيا اڙي يار ڀاڪر مون ڪارو ٿي ويو منهنجا پئسا يار ڀاڀي توهان وٽ آيا پئسا ڪڍي ويو يار بجلي وڏا ظالم آهن وڏا ظالم آهن نه ڪنهن کي بس ۾ ڇڏين نه اسپتال ۾ نه ڪنهن کي شهر ۾ وڏا ظالم آهن ڪمائي نه سگهن جي لاء مهرباني ڪيو يار مون سان ظلم ٿي ويو. چندو ڪيو هاڻي هن کي دوا وٺي ڏيو بجلي وڏا ظالم آهن نه ڪنهن کي بس ۾ ڇڏين نه ڪنهن کي ريل ۾ نه ڪنهن کي شهر ۾ ڇڏين نه اسپتال ۾ وڏا ظالم آهن ڪمائي نه سگهن جي لاء مجبور ٿي هاڻي مدد ڪيو. مري ويا.